السلام عليڪم دوستو دوستو ڀٽ شاهه جي ڀٽن تي شام لهڻ واري هئي هوائن ۾ سرن جي سرڪ هئي ۽ ڌرتي تي سڪون پکڙيل هو شاهه عبداللطيف ڀٽائي پنهنجي فقيرن سان گڏ ويٺل هئا سندس نگاهه دور تائين پکڙيل هئي ڄڻ انسانن جي دلين کي پڙهي رهيو هجي. انهيء وقت هڪ سادو ماڻهو ڦاٽل ڪپڙن ۾ هٿ ۾ لٺ کڻي اچي بيٺو. اهو وتايو فقير هو. وتايو ادب سان جهڪي سلام ڪيو، سائين ماڻهو چون ٿا ته توهان دانا آهيو. مون کي ٻڌايو اصل عقل ڇا آهي؟ شاهه لطيف مسڪرائيندي چيو، وتايا عقل اهو ناهي جيڪو زبان تي هجي، عقل ته اهو آهي جيڪو عمل ۾ هجي. وتايو ٿوري دير سوچي ٿو وتائي ٿوري دير سوچي چيو، سائين پوء ماڻهو ڇو عقل هوندي ماڻهو ڇو عقل هوندي به ظلم ڪن ٿا؟ شاهه لطيف وراڻيو، ڇاڪاڻ ته سندن عقل دل تائين نه پهتو آهي. شاهه لطيف فقيرن ڏانهن ڏسي چيو، اڄ اسان ڏسون ٿا ته عقل ڪٿي لڪل آهي. شاهه صاحب هڪ سون جو سڪو زمين تي وڌو ۽ چيو، جيڪو به ان کي کڻي پر ڪنهن کي نقصان نه ڏي، اهو سچو عقلمند ٿيندو. ڪيترائي ماڻهو ڊوڙي آيا، ڪنهن ڌڪ ڌڪ ڏنو، ڪنهن جهيڙو ڪيو، سڪون هٿن مان هٿن ۾ ڦرندو رهيو. وتايو فقير خاموش بيٺو رهيو. شاهه لطيف پڇيو، وتايا تون ڇو اڳتي ناهين آيو؟ وتائي واراڻيو، سائين جيڪو شيء لاء انسان کي انسان سان وڙهائي، اها عقل جي نه لالچ جي نشاني آهي. شاهه لطيف اکين ۾ روشني سان چيو، وتايا تون سچو فقير آهين. شاهه لطيف ماڻهن ڏانهن ڏسي چيو، عقل طاقت ناهي، عقل رحم آهي. عقل اهو آهي جيڪو دل کي روشن ڪري. وتائي فقير مرڪندي چيو، سائين پوء مان ته امير ٿي ويس، ڇو ته مون وٽ دل آهي. ڀٽن تي شام ختم ٿي پر لفظن جي روشني ماڻهن جي دلين ۾ هميشه لاء رهجي وئي. دوستو هي هئي اڄوڪي اسان جي شاهه عبداللطيف ڀٽائي رحمت الله عليه ۽ وتايو فقير جي هڪ سنڌي لوڪ ڪهاڻي اميد ڪيون ٿا توهان کي پسند آئي هوندي جي ويڊيو پسند آئي هجي ته ويڊيو کي لائڪ ڪريو پنهنجي دوستن سان گڏ شيئر ڪيو ۽ چينل کي سبسڪرائب ڪريو ملنداسين هڪ نئين ويڊيو سان گڏ تيسين تائين رکو پنهنجو خيال الله حافظ.